اٹھی، اٹھی لالا فیضو، ݙیکھ تاں سہی، ݙینہہ چڑھ ڳئے، اٹھی۔ کیا چڑھ ڳئے؟ ݙینہہ چڑھ ڳئے؟ ول چڑھ ڳئے۔ ہا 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 فیضو، ݙینہہ چڑھ ڳئے، اٹھی کوئی کم کار ہی کر گھدے کر، ہر ویلے ستا پیا رہنے، کم کیتے کر۔ اسی وی کیڑھے کیڑھے کم کراں، ݙینہہ دا کم وی میں کراں، رات دا کم وی میں کرینداں، ساری رات چوکیدارا کرینداں۔ واہ لالا فیضو واہ، توں آہدے سارے کم میں کرینداں، نظامی آہدے سارے کم میں کرینداں، اے سوہݨا نظامی کیا آہدا پئے؟ سارے کم میں کرینداں، ونڄ تے گھاہ تپ آواں، گھاہ تپ تے ولا میں متھین دے وے ݙیواں، متھین دے ݙندے متے پن۔ ہاں لالا فیضو، سݨ گھدی نظامی کیا آہدا پئے، ہݨ میکوں ݙسا کہ نظامی کم کیویں کریندے؟ پہلے بھنیندے ول ترڑیندے۔ ہاں فیضو، ہاں، اے نظامی ہݨ سامݨے ٻیٹھی، ایکوں ہݨ آپ سمجھا تے اپݨی زبان ہی سمجھا چا۔ ہاں مرادا، تہاݙے کیتے میں کیا کجھ نہیں کیتا وے۔ ہاں۔ کیا کجھ نہیں کیتا اے۔ اچھا نظامی، میکوں اے ݙسا، اڄ کل توں کیا ودا کرینے؟ فیضو تیکوں بڑا سمجھائے، توں کیا کرینا ودے اڄ کل؟ روز دے کھلے بوجھے کنوں چلو ایہا روزی چنڳی ہے۔ اچھا نظامی، اے تاں چنڳی ڳالھ ہے، توں روزی کرینا کھڑے، تے اے تیکوں روزی کیویں لڳی ہے، سوکھی ہے یا اوکھی ہے؟ محنت والی روزی وݙی اوکھی ہوندی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، ہے لڳ تھی ویسوں۔ اچھا نظامی، توں جو پکوڑے وچیندا کھڑے، توں آواز کیویں مریندا رہنے پکوڑیں دی، او تاں میکوں سݨا چا۔ گرم گرم پکوڑے، گرم گرم پکوڑے۔ ݙیکھ لالا فیضو، نظامی تاں ہݨ محنت مزدوری کریندا کھڑے، ہݨ توں نظامی کوں کیا آہدیں؟ تیݙا بستو بند کریندا پیا، بستو بند۔ ہک بس۔ نظامی، سݨے نی فیضو دا ڳالھ، آہدے میں ایندا بندوبست کریندا پیا، ایندا مطلب ہے تے فیضو تیکوں کٹیسی نظامی، ولا توں کیا کریسیں؟ غریب کوں ملیسن، اڄ میں کل تاں کجھ نہیں سڳدا، بد دعا ݙتن کیویں ولا؟ اچھا نظامی، فیضو جو ہݨ تیکوں دھمکیاں ݙیندے، آہدے میں ایندا بندوبست کریساں، ہݨ توں ولا اوکوں کیا آہدیں، میکوں ݙسا کھل کے اڄ۔ پئے، تیݙے ہور آپریشن کرویساں میں، تیݙے سر کٹویساں ہݨ جتھاں ٹکرسیں۔ نظامی، اکبر بدلی دا ڳالھ سݨے نی، اکبر بدلی تیکوں کیا آہدا ٻیٹھے، سݨ توں ولا جواب ہی آپ ݙیویں۔ تنخواہ کوں آپ ہتھ ہی نہیں لیندے۔ کا کرنٹ مریندی ہے؟ ایویں سمجھ، ایویں سمجھ، کرنٹ مریندی ہے۔ فیضو، توں میکوں سمجھدار لڳدے۔ اچھا، میکوں اے ݙسا، جیڑھی اڄ کل دی اولاد ہے، پیو ماء نال کیا رویہ رکھیندی ہے تے پیو ماء کوں کیا سمجھیندی ہے؟ اڄ کل دی اولاد پیو کوں بے وقوف سمجھدی ہے۔ اچھا، اچھا لالا فیضو، پیو کوں اڄ کل دی اولاد بے وقوف سمجھیندی ہے۔ اچھا۔ انہاں کوں اے کائنی پتہ کہ پیو پیو ہوندن۔ جی، اے مزاحیہ ویڈیو ہے۔ فیضو تے اکرم نظامی ساݙے سرائیکیں دی شان ہن، ناراض بالکل نہیں تھیوݨا۔ اللہ پاک انہیں ݙوہیں کوں خوش رکھے۔ آمین ثم آمین۔ زندگی رہی ولا ملسوں۔ اوکے تے اللہ حافظ۔